دايركتور هاجراو ماخل صار شبارا يونايتد ستيتس نتب إيران زكايا زلو بصبق حلنا خدقو فيكلني بمبال كاب سلطانهم كم زلقوا محاورة ميديا بزم حالفو ملخ تفليتهم يكين حلفنتهم كم زلقوا نبريدن أمريكا دولان ترامب صحفو دوداب بدما إيران هاجرنا زخون يخون شبوت سقاتين على الوطن نازوق إز جنبرنا بسقط إسرائيل أو أمريكا زلو حيالات دقفت المخانن نتصريخ ولقاليتهم بريدن أمريكا دولان ترامب ثلاثة جزين بريدن النت ولا دارون كلو حيزم ومثل على البوليستات بمدقاف أو قلنهم كم زقوم زخا خرجوا كيسكاب كلتاشن إسرائيل حمشون ما أخلاي مرقص تخيد وقات هيوات أمريكا وانزقطفن هابت تهاجر زوكونو مخانم ترامب يردو خمس نورد ما زخاخيرهم أسرت حدا وقات تساتفنا يكدم وتادرن أب إسرائيل تفورخ وقب خبرت بعل بيت 5 سنة سب أي متن يتزغط الولد تقم أمريكا أبزي يمتسن زخفل وقا أمانا بزي كونا وقا ساعتن كدق فايكلني بموال نتوق تقايم ويركب الله أجيب بفقادهم كاب سلطانهم زلقوا جيكين بترامب تحت يوم بسنية أمريكا نتبوتا بوقع يوم تواحيلهم قبال نزل خوز حلف عمت ورا حملة ينيرو إذا خمسين كلا دم سراويت أمريكا أوش مت بحر هرمز ولعل مراخب صعنت نداد المتقع زقلقلوا معسكرات مسائلات إيران كم زدوا فليتو أخلا إذا أمريكا بقطعت يكسودوا صحف يتسراويت جمجم بحر إيران نبز ركبوا دلدلات معسكرات مسائلات إيران حمشت شحباون زمزون سنتقط بومباتات تقيم بعود دولة كم زفت سما جليسو إذا بومباتات زياتهم ستخلص أرى مركب كروز مسائل إيران أوش مت بحر نزنكتها صاحو جراوان مراخب عدا قافت إيران يمكن سراويت أمريكا جليسو إيران نت إسرام إيتاوي عالمنا ندار زمحل الفوج مت بحر بمعصوا واغا نداد عالم لعل وسخر يركبلو تم غزفت بمبات أمريكا زحلف عمل اب إيران زركو 3 معسكرات نيكولار كدبدب كلا تقمت لهم بومباتات مساتلت دما خونو خمس خل دما يغلصلو اذن بومباتات ياتم اير ويل علم مريض زلو علامات توقيع ما يكون زفنجرو او كندو عم تقابيرم تطناخيرم تسرحو غدغادات انتيقوم بمتاو ناي متك علامه خم زلوم دما يغلص از 6 متر نو حد زلو بوم قدم فنجاره استاسان 1 متر ناوشت سنتيقو خات 5 خل دما يمن إذا خمسين كلا إيران نتكال سلي إسرائيل موساد يسلل نيرو زبل كسر زقروت اللي والكسب بموت كم زقطعة تكال زينا من قصة هاجر فليتن كوروش تبهلا والكسب بموت كم استقطعة زقلت زينا يفاوز خون اللوان بزعاز قرو اللي خسن زخون زر حبيتاد مايك أربان زلا يخون برمس حلوة ساورا إيران ركب زلو تكال زينا فورس وبدوت أصبصاب يتول كسب تحت قصر زوعلة مستحج زكاة زلو زي كونز حلف عمت ورحسن إسرائيل إيران عسى تخلت مع تزقط لو استخايد اللوان مخان دما تجلسو إذا خمسين كلا دم بريدن يكرر بالرمل زلنسكي بريدن أمريكا ولعل قدام منيسر عد إنجليز تداقام نقفة دحر مقربهم دونالد ترامب سركر استمر تراخيهم وللياتهم نخفت حصاوعي تقريبهم زلنسكي مسك قدام منيسر عد إنجليز دحر من رخابهم مسيني نوز جورو قال محتا ترامب تايخ جوروهم زلهم كنا جروهم كاتا زي كالو لتم كل التمر حتى ركوهم راجمين مغسل تراخيهم كزارو خمس جبا جليتهم أمريكا إسرائيل نول على إيران زخفت ووق صعبوا ترامب وتدراو سقوم تخوص ديك علن بزبل مس استمرن كالت مشاركة نيتن أبناء دبلوماسيا دماءات يملو زلنسكي مونغو مرحت هاجرات معراب زخست من كفال بمتنكا يتب إيران زكايا زلو قول على يوكرين صلوا كله أي زبل حماق سمعت كم زلو قاليتو بريدن ترامب مستمر كرخو بطعمية زدلي حاوراو مرقز نخلو ميلهم ترامب سولس علت نستمر بيسرچن شان ايكون اندحر موالهم قدامي منيسر عد انجليز صبق مخانم كانت تحساسبو تدفع خمز قرط قن تزاريبهم تيركر استمر بوغرم عد انجليز نفس في حقوق خمزة تسحبت ويقام قاليتهم بيت صحفتهم دمانة نوارز خونه ركب امريكان عد انجليزن قصيلو خمزة لدقماي دمار راقاقيتو زلنسكي بتوسخت وق مع خلاي مراق قبل علو وق يوكرين بزعازه اللو صلوا بتعم حماق سمعت كم زلو دما تزاريبهم امونغو يوكرين روسيان زكايا زلنا سلام زته بقصالينا وحل زبل خوينو حدا مخنيات لنس دما وق ايران كم زخونه دما تزاريبهم إذا خمسين كلا دم بريدن أمريكا دونالد ترامب نتزقروا صاوعت متحبار مشاركة هاجرات أوروبا قبوا ملاش بزي مركاو دم أمانات وقطعير كبلو معران مشاركة أمريكا دنورا معران هاجرات ناو تمادي أمريكا إسرائيل زخون عندر أنصار إيران ناوق مراخو ناو تخينات كسدا فقارنياتكم زخون حبيران بسنكم معصاو هرمز واغانا داد خوسخ بمقبار أو كتوا هاجرات صلوا يحدر كم زل زفلت كوينو يخون مبر زخينات زينات نايكون كولا جليسان أباي بريطانيا فرنسا جرمن زركوانا يقروا محازت أمريكا نت ترامب معصاو هرمز حلف مراخو دحنت نمحلاو زحان تصوت نكصم براخم زي دليا ملاش يبن عبيت وتدراو حيلتات اوروبا ولا كقرب ندان تتعناقفه مسيران قطاو قجت خغورا قدسنت يولن كولا جليسن اذا سالساي سمون حيزل قجت نامريكان اسرائيل زملكت منبر نعنا يوكلنا نيزول ملخت دما سيدن ينزركوا زلوا قداماي منيسر عباي بريطانيا سنك زخينات هاغور ناو زما تسحيبا خم زي تاعت زفلطو خوينو ترام دما قطاو مرسنيت هيو زركب زلو خوينو اذا زبلو زلو انت زي تفصيم مو ابزو خوينات انت زي تصمبيركن
ዘይተወፀ ሽግር ኩነታት ክትኣትዋ ኢኽን ንዓኽን ይዝኸፈክን ዝብል መፋርሕ ድማ ሂወን ይርከበሎ መራሒ መንግስቲ ጀርመን ነቲ መጠንቀቕታ ናይ ትራምፕ ምልክተው ዝሃቦ ምላሽ ናይቶ ናይ ምክልኻል ምሕዝነት እዩ እምበር ናይ ምትእታው ምሕዝነት ኣይኮነን ዘለና ክብል ድማ መሊሱ እቲ ሚኒስተር ወሲኹ እዚ ኩናትና ኣይኮነን ንሕና እውን ኣይጀመርናዮ እንታይ ግበር ትብለና ብምባል ንመጠንቀቕታ ትራምፕ ድማ ውድቂ ገይርዎ ይርከበሎ ትራምፕ ግን ኣብቲ ዝሃቦ መግለፂ እርግጠኛ ኮይኑ ተዛሪቡ ነይሩ ሃገራት ኣውሮፓን ጻውዒት ሰሚዐን ከም ዝመፃን ብዙሓት ሃገራት እውን ምላሽ የሆነ ጎደን ደው ክብላ ምዃነን የረጋግጽ ነይሩ እዘን ሃገራት እዚአን ትማሊ ኣሜሪካ ንስልየን ተቓሊሳትለን እያ ንሰን ድማ ሎሚ ዕደአን ክኸፍላ ንጻውዒት ኣሜሪካ ኺረነ ጎድና ደው ክብላ እየን እዚ ጻውዒት እዚ እንተነፂገኖ ግን ክሕደት እዩ ክቁፀር ክብል ድማ መግለፂ ሂቡ ከም ዝነበረ ይርስዓን ሃገራት ኣውሮፓ ድማ ንሕና ኩናት ጀምረ ይበልናየን ኣሜሪካን እስራኤል ግን ክልቲአን ተማኺረን ንኒኩለራዊ መደባት ኢራን ዕላማ ብምግባር ብምርጨን ዝኣተወ ኩናት እዩ እዚ ድማ ናይ ምርጫ ኩናት እዩ ብምባል ናብ ኩናት ማእኸላይ ምራቕ ተሳሒበን ክኣትዋ ከም ዘይኽእላየን ብንጹር ገሊፀን ዝርከባ ዘለዋ እዘን ሎሚ ንዩክሬን ዝድግፋ ዘለዋ ኣባላት ኔቶ ሃገራት እንደ ዘቁጥዐን መሰረታዊ ጉዳይ ትራምፕ ነቲ መከሓሓሲ ግዜያዊ ፍታሕ ኣብ ክንዲ መጻዊ ሆርሙዝ ኢሉ ኣብ ልዕሊ ሩስያ ዝነበረ እገዳ ምልዓሉ ምዕራባውያን ሃገራት ከም ዘይተሓጎስሉ እዩ ዝንገር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ዋና ጸሓፊ ላዕለዋይ ቤት ምክሪ ሃገራዊ ድሕነት ኢራን ከም ዝተቐተለ መንግስቲ ኢራን ብወግዕ ገሊጹ ይርከበሎ ሓላፊ ሃገራዊ ድሕነት ዓሊ ላርጂኒ ብመጥቃዕቲ እስራኤል ከም ዝተቐተለ ሚኒስተር ምክልኻል እስራኤል የእስራኤል ካቲ ዘፍሊጡ ዝነበረ ኮይኑ ኣብ ሓደ ለይቲ ብዝተፈጸመ መጥቃዕቲ ከም ዝተቐተለ ዝንገረሉ ላርጂኒ ሓደ ካብቶም ላዕለዎት ሓለፍቲ መንግስቲ ኢራን እዩ ነይሩ ዓሊ ላርጂኒ ብሓይልታት ጸጥታ እስራኤል ንነዊሕ እዋን ክድለጽ ጸኒሐ ከም ምዃኑ መጠን ድሕሪ ሓያሎ ፈተናታት ድማ ብታርጌት ኣትዩ ተቐንፂሉ ዓሊ ላርጂኒ ብዝሓለፈ ዓመተ ወርሒ ነሓሰ እዩ ብፕሬዝደንት መስዑድ ዋና ወኪልን ዋና ጸሓፊ ላዕለዋይ ቤት ምክሪ ሃገራዊ ድሕነት ኢራንን ነፍሲር ላዕለዋይ መራሒ ኣያቶላ ዓሊ ካሚኒ ተሸይሙ ን12 ዓመታት ኣፈ ጉባኤ ባይቶ ኢራን ኮይኑ ዘገልገለ ላርጂኒ ማእኸላይ ዓቀባዊ ተባሂሉ ድማ ይግለጽ ኣብ ማዕኸናት ዜና ኢራን እውን ኣማኻሪ ላዕለዋይ መራሒ ኮይኑ ድማ ሰሪሑ እዩ እቲ ብመጥቃዕቲ እስራኤል ከም ዝተቐተለ ዝንገረሉ ፍሉጥ ኢራናዊ ፖለቲከኛ ኣፈኛ ባይቶ ኢራን ቅድሚ ምዃኑ ተደራዳሪ መደብ ኒኩለር ኢራን ኮይኑ ኣብቲ ምስ ምዕራባውያን ሃገራት ዝካየድ ዝነበረ ኒኩለሳዊ ዝርብ ንሃገሩ ወኪል ይሰርሕ ምንባሩ ድማ ይፍለጥ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ቀጽሪ መጥቃዕቲ ኢራን ኣብ ልዕሊ ሃገራት ወሽመጥ ዓረብ ውሕዱ ናብ 3700 ሚሳኤላትን ሰብኣሎ ነፈርትን ከም ዝበፅሐ ይፍለጥ ሰለስተ ሰሙን ምስ ኣሜሪካን እስራኤል ነው ኩናት ጸንሐት ኢራን ኣብ ልዕሊ መሓዙት ዋሽንግተን ኢላ ትቆፅረን ሃገራት ማእኸላይ ምብራቕ መጥቃዕታት ሃገና ትቕፅል ዘላ ኮይና ካብ ዝሓለፈ መዓልታት ጀሚራ ስዑድ ዓረብን ሕቡራት ኢሚራት ዓረብን ሓዊሱ ሓሙሽተ ሃገራት ዞባ ብመጥቃዕቲ ሚሳኤላትን ሰብኣሎ ነፈርትን ዕላማ ኮይነን ድማ ጸኒሐን እየን ብሓቂ ድማ ስዑድ ዓረብ ከም ሃገር ሕማቕ ገጥማ ዝምነ የለን ዋላ እውን እተን ካልኦት ሃገራት እንትኾና ሓትናን ኣሕዋትናን ዝነብሩለን ቀረባ ጎራውትና እዮም ኮይኑ ግን ንኣሜሪካን እስራኤል ዝኣመነ መወዳእታ እንታይ ምዃንን ኣብ ሃገር ካልዕሊ ዓቐን ወታደራዊ ቤት ከፊትካ ሚስጥር ሃገር ካሕሊፍካ ምሃብ ማለት ውፅኢቱ ድማ ዝኾይኑ እዩ ዝርከብ ዘሎ ናይ ስዑድ ዓረብ ሚኒስተር ምክልኻል ሪያድ ከም ዘመላኽቶ ኣብ ሓደ ለይቲ ጥራይ ናብቲ ሃገር ተወንጨፈ 26 ሰብኣሎ ነፈርቲ ተሃሪመን ከም ዝወደቓ ገሊጹ እተን ሰብኣሎ ነፈርቲ ንርእሲ ከተማ ሪያድን ምብራቃዊ ወረጃታት እቲ ሃገር ዕላማ ገይረን ከም ዝነበራ ድማ ይጠቅስ ብወገን ሕቡራት ኢማራት ዓረብ ክንዕዘብ ከለና ድማ ምክልኻል ኣየራ ከም ዝሕብሮን ካብ ኢራን ዝመጽእ መጥቃዕቲ ሚሳኤላትን ሰብኣሎ ነፈርትን ምዕጋት ድቃስ የውለይትን ቀትርን ይሰርሕ ምህላዊ እዩ ድማ ዝሕብር መንግስቲ ኢማራት ዓረብ ነዚ ክገልጽ እንከሎ ኣብ ምብራቃዊ ገማግም እቲ ሃገር ዓብዪ ናይ ነዳዲ ሰደድ ኣብ ዝርከበሉ ሓድሽ ምዕርፎ ነፈርቲ ዝህነፀሉ ዘሎ ወደብ ፋጅራ ብመጥቃዕቲ ሰብኣሎ ነፈርቲ ድሕሪ ምውቅዕ እዩ ባሕሬን ኣብዚ እዋን እዚ ብፍርሒ ከም ፕላስቲክ ክትጭበጥን ክትዝርጋሕን ድማ ትረአላ ድሕርቲ ብኢማራት ዓረብ ተፈፀመ ከቢድ መጥቃዕቲ ኣብ ተመሳሳሊ እዋን ድማ ባሕሬን ህፁፅ ሳይረን ድማ ተሰሚዑ እዩ ነበርቲ ሃገር ኣብ ጥቅኦም ዘሎ መፅለሊ ኣናድዮም ክሕብኡ ድማ እቲ መንግስቲ ምሕፀን ይርከበሎ ጥቕማን ድማ ነዚ ግጭት ዘይተቐበለቶ ትመስል ዘላ ኮይና ምስ ኢራን ዘለዋ ምድንጋጽ ጉኒ ኣሜሪካ ባሃይበላን ብፍላይ ድሕሪ ተሓድሽ መራሒ ኢራን ምምጽኡ እውን ቀዳመይቲ ሃገራን ሞጆቶባ ካሚኔ ናይ ዮሃና መልእኽቲ ሰደደት በዚ እውን ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ነቲ መራሒ ጾማን ከማይ ግዳ ተባዕ ዘይትኸውን ክብል ድማ ቆናጺብዎ እዩ በዚ መሰረት ኣሜሪካ ብሰንኪ ኣብቲ ሃገር ዘሎ ጸጥታዊ ስክፍታታት ንዘይጋታት ሰራሕተኛታት ቤት ጽሕፈት ብህፁፅ ስድራ ቤቶም ሒዞም ካብቲ ሃገር ክወፁ ድማ ኣዝዩ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ብወገን ኮይት ድሕሪ ተኸቢድን ራዕድን ሽበራዊ ሃገራዊ ሓለዋት ሃገር ብጽኑዕ ይቃጸል ከም ዘሎ ድማ ይሕበር ኮይት ኣብ ዝሓለፈ እዋን ናይ ኢራን መሲልዋ ናይ ኣሜሪካ ነፈር ተውዲቓ ምንባራ ብሰፊሕ ማስ ሚድያ ክዝርጋሕ ዝቐነየ ዜና እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ኢራን ኣብ ልዕሊ እስራኤል ብዝፈጸመቶ ናይ ሚሳኤል መጥቃዕቲ ሓደ ወዲ 70 ዓመት ሰብኣይን ሓንቲ ሰበይቲ ምማቶም ድማ ተሰሚዑ እቲ ዝበፅሐ መጥቃዕቲ ዘርኢ ምስልታት እውን ወግዓዊ ኮይኖም ዘለዉ ኮይኖም እቲ ዜና ሮይተርስ ናይ ዓይኒ ምስክር ብምጥቃስ ከም ዝፀብፀቦ ሎሚ ንጉሆ ርእሰ ከተማ ሊባኖስ ቤይሩት ባችራው ዝበሃል ከባቢ ብእስራኤል መጥቃዕቲ ንፍጻማት ሲዕቡ ብርቱዕ ድምፂ ነታጉሩ ተሰሚዑ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ሚኒስተር ጥዕና እስራኤል ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት 192 ሰባት ቆሲሎም ናብ ሆስፒታል ከም ዝተወሰዱ ሓቢሩ እቲ ሚኒስትሪ ካብቶም ዝተጎድኡ እቶም 4 ኣብ ድሓን
ዕንቃን ኩነታት ከም ዘለውን 177 ድማ ቀሊል መጉዳእቲ ከም ዝበፅሖም ይገልጽ። ኢራን ሎም ለይተብቲ ሃገር ድሕሪ ዝፈጸመቶ መጥቃዕቲ ኣብ 7 ዕድመ ዝርከቡ ወዲ ተባዕታይን ጓል ኣንስተይትን ኣብ ተለያዩ ከም ዝሞቱ ድማ ተረጋጊጹ ኣሎ። እቶም ዝተረፉ 11 ሰባት ከመይ ኩነታት ከም ዘለዉ ድማ ይተረጋገጸን። እቲ ሚኒስተር ወሲኾም መንጎ እስራኤልን ኣሜሪካን ኣብ ልዕሊ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ኣብ ዝጅመረ ሒዙ 3727 ሰባት ጉድኣት ከም ዝበፅሖም ድማ ይሕብር። እንኳን ቀይ ባህር እንኳን አስመራ የኛ ነው። ግን ኢሳያስ እንኳን ከዚህ ነው ሄደው በረከት ሀብተ ስላሴ ኋላ አማሴን የተባለው ከዚህ የሃም ዘር ሃም ማለት የኩሽ አባ የኩሽ ካም የሚባለው ማለት ነው። የኩሽ አባት ኩሸቴክ ምናምን የሚባል ነገር አለ አይደለም? የሃም ዘርና ከዛ ደግሞ ሐማሴኖች መጥተዋል ቱርኮች አይኮነ እንደ ዓሰበስ መራውናትና ይብል ዝርእሳ ሐምሐም እስክንስ ሓቅና ዓና ከስሖ እዮም ተፈጢሮም ሓደ ፈላስፋ ድማ ከምዚ ክብል ገሊጹ ነይሩ። ጸላኢኻ ብጌጋ ቅማራ ይሰምዕን እየኢሉ ነብሰ ቅትለት ክፍጽም ከለቱ ሚልካ ረእዮ ጸላኢኻ ብገዛ ብሮቱ እግሩ ክሃርም ተሪኻየትን በሎ ጸላኢኻ ዘንብዕ ትክፈጢሩውን ጸላል ክብል ተሪኻየውን ስሓቆ ህዝቢ ሐማሴን ካብ ኦሮሚያ ይብለና ኣሎ ዝርእሳ ሐምሐም ሃም ካብ ቦረና ኩሽቲክ ክኸውን እንከሎ ሴም ዝበሃል እውን ካብ ቱርኩን ኦሮሞ ዝመጹ እዮም። እዞም ህዛብ ድማ ናብ ኤርትራ ፈሊሶም ሐማሴን ተባሂሎም ይብል ሃየ ቀጺሉ ድማ ዝርእስ ሐምሐም እዚኦም ነንሕድሕዶም ምስ ተዋእሱ ድማ ከነመራ ምስ በሉ ሐማሴን ምዃን ገዲፎም ከነመራ ኮይኖም ይብለና። ከነመራ ብቋንቋ ኦሮሞ ድማ ንሕና ማለት እዩ። እዚ ብኡ ምክንያት እዮም ድማ ኤርትራውያን ኣስመራ ዝብሉ ክብል ድማ ገሊጹ ወሲኹ ድማ ኣስመራ ብትግርኛ ትርጉም የብሉን ኣስመራ ዝብል ስም ካብ ኢንዶኔዥያ እዩ መጺኡ ብኢንዶኔዥያ ድማ ጎጉል ከም ዝሕብሮ ፍቅሪ ማለት እዩ ድማ ይብል እሞ ደቂ ኣስመራ ድማ ምስ ኢንዶኔዥያ እንታይ ዘራኽብ ኣለዎም ዶስነ አስመራ ትብል ቃል ብኳርጎ ጽዒኖም እዮም ኣብ ኢንዶኔዥያ ምጽየማ ከምዚ ዝበለ ጽላለ ተራእይ እንዲማ ዘይፈልጥ ናይዚ ድማ ሕልፍ ዝበለ ስለ ዝኾነ ኢና መምጽልኩም። በኻሊ ዜናና ድማ እንታይ ያለ ደበልካና ወዳአፎም ኩሉ ስርሖምን ተግባራቶም ሽውሃቶምን ነጊርካና ከም ዘይኸውን እውን ኣርዲኻና ብግስካይ ወልድማ ተጸጽዮም ዞም ስሰዓት ደቂ ኤርትራ ናይ ልዕሊ ፍርቂ ዘመን ተመኩሮ ንባብ ዘለዎ ንጥበብ ፖለቲካ ስልቲ ውትድርና ባህሉ ዝገበረ ነታ ዘይፍትሓዊት ዓለም ስዒሩ ንሃገር ካብ መንገጋ ሓርገጽ ሓር ኣውፂኡ ንባንዴራውታ ዘይተሰዓር ዘንጊ ሓቂ ዝሰቓለ ዓወት ልማድ መሪሕነት እዩ ዘለካ። እስኪ ዛ ቪድዮ ናይ ክቡር ፕሬዝደንት ኢሳያስ ኣፈወርቂ ርኢና ንመለስ። ወላ መሻርክትኻ ሰብ ኪዳንካ ኣብ ነቶ ዘለዉ እውን ዓታቶም እውን ክትቆጻጸሮም ኢልካ ትሓስብ ቀንዲ ብተርታ ተሰሪዖም ዘለዉ ናይቲ ዝውሰድ ዘሎ ስጉምትታት ታርጌት ቻይና ቅድሚ ሓደ ሩስያ ምስኣ ካልኦት እውን ክሰርዕ ትኽእል እያ። ኣብዚ ንዳማታት ኮፍ ኣቢልካ ትፃወተሉ ዓበይቲ ዳማታት ዝበሃላ ህንዲ ወስኽ ብጀካ ሩስያን ቻይናን ካልኦት እውን ከተምጽእ ትኽእል ኣብ እስያ ጃፓን ኣላ ኮርያ ኣላ ፓኪስታን ኣላ። بخالي زيننا دما حقن ورقنا حدا رئيس خلاع نزحلف رع زمن بمعراويان ميديات مغاورتومن مثل هاجرنا إرتران حزبنا نمدوان زيت بهالن زيت جبر النجار ينبرن أب حد هاجر تفاعل جوات مثل خنو خلات مسرخبو ببين عينة مسلامات بمفتار نات حزب حد كم زتفننن متأمن كم زتفن بمجوار سلام قصانة كم زرق ناجورو معرة تخونة وكات بدجا نايت ألم فتنات بزي عرفت بمزاع بدالن تبدل العلوين تحتوين نايما أخذ الناوسنا ولم كفال نتجرج سماي عرقون كم محدروا لمد فرمولا جبر تحدق تخينو تجلبيت أم حاليت بمثال نيردية كلاز بهلا جنا خعا تسانات تسليت محورات جنازة وش تهاجر سد بمسداد نايمتوات تمتوات كنت أمر بمفتر كعيا النت نبت أبينت كملود بهلا دما يتوقع بخالي زيننا دما بهارياو هفتي إرترا مرقم كم زي خونة تقليتو إرترا استفاية تفتراو تقهاز تعدلت كوينا غور نداد زينغو ورق باتاش خامتون ننزقلت أنا شفايت صحوف أبي إرترا زلو بهارياو تحستو كم كالوت هاقرات فرقنا يشقر تنكي زخون كم زي خونة بوني حبر يتناي معدنا وهفتي مس مدرا وقام تاز تأسسر مخانوون زحبرونا إرترا منشتات نا إرترا كرسالاو قرطا خاوح مس سيميناو مورق أفريكان مس دسيتات عالمنا تأسسر مخانن هفتام دسيتات متأسر زفلت مخانوون يحبر ترامستن عقور هفت نداد زلوان هاجرات زداو بوتات كم زلوا ونقم بمؤتاو ناي إرترا عقور هفت دما زل عالم خان زحبرت مجلسي منجستي إرترا وقداي بحريا وهفت ندادي عزوي بتنكا حيزو وخمزر كود ما جليسو إرترا رؤية تحدث تعجو ترمال كم تونن أو جماجم بحرن وسط مدرنون نمفري ساعات متشوها وهو كم زلن بعوي إرترا بسعايا وساعات كابز زولت هاجرات عالمنا خمس سرعة ما تسبت صابي جلس أو زحلفو دما خبنا سعود عرب أو كاب عسب نداد خمزر قود ما مجلسنا يرسعن